السلام علیکم دوستو، کیا حال ہے؟ طبیعت ٹھیک ہے؟ میں خالد بھٹی، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل تے فیس بک پیج بھٹی وی لاگ 786۔ اے سئیں ماشاءاللہ ساݙے پیارے دوست ہن سئیں عمران بھائی، تے انہاں دا گھنݨ ویندے پئے ہیں موٹر سائیکل۔ ہیں ٹائم سئیں موجود ہیں اساں شجاع آباد شہر۔ جس ٹائم اتھاں شجاع آباد وچ آنا تاں ایں ہوٹل دے اتے نا چائے جیڑھی ہوندی ہے نا بڑی پیاری ہوندی ہے۔ میں آکھیا عمران بھائی کوں یار پہلے چائے پی گھنے کیونکہ تھکاوٹ تھئی ودی ہے۔ تے جیڑھے جیڑھے دوستاں نے ساݙے چینل کوں سبسکرائب کائنی کیتا ہے، جلدی دے نال سبسکرائب کر کے اوندے کنے بعد ول کریندے پئے مزیدار ویڈیو شروع۔ بھائیاں کوں اڄ موٹر سائیکل گھن کے ݙینے تے ہݨ چلدے ہیں اڳاں۔ تے روڈ سارا پٹیا پئے، ݙیکھو پتہ نہیں کتنا دشوار گزار رستہ۔ چلو سئیں۔ تے ہݨ بالکل ایں جگہ تے ݙیکھ سڳدے وے، بالکل شجاع آباد دے سئیں بالکل نزدیک اساں آ ڳئے ہیں۔ سامݨے تہاکوں بائی پاس نظر آندا پئے۔ بھائی جان کوں مٹھائی شٹھائی بھی کھانے ہیں۔ اے وے سئیں شجاع آباد دا بائی پاس۔ اے سئیں آ ڳئے ہیں ٹائم اتوار بازار جیڑھی لڳدی ہے، اتوار بازار وے سئیں۔ اے شو روم تہاکوں ٹوٹل دوستو شو روم نظر آندے پئے۔ او عمران بھائی، جیڑھی گݙی پسند کرو۔ اے چار پنج موٹر سائیکل کھڑے ہیں، جیڑھا تہاکوں پسند آوے تہاکوں اوہا گھنا ݙیوں۔ سمجھ نہیں آندی بھائی۔ ہیں؟ آلریڈی سئیں عمران بھائی نے ماشاءاللہ موٹر سائیکل پسند کر گھدے، کاکے سئیں ہور تلے گھدی ویندن۔ اے سئیں لفٹ لڳی ہوئی اتھاں، ماشاءاللہ بہت وݙا شو روم ہے سئیں، المحمود ہونڈا سروس۔ اے لفٹ لڳی ہے سئیں، لفٹ دے ذریعے تلے ول ویسی موٹر سائیکل، اے موٹر سائیکل اتھاں کھڑیسن تے ول ویسی تلے۔ اے سئیں تلے لفٹ آندی پئی ہے، لفٹ جیویں تلے آسی، اوندے بعد موٹر سائیکل چھک تے اتھاں کھڑیسوں، اوندے بعد ول تلے۔ اچھا، آپ سئیں ہور اتے کھڑے ہیں۔ کیا بات ہے ساجی۔ اساں نال آؤں پئے؟ ہیں؟ اوئے ہوئے ہوئے ہوئے۔ ہاں، تساں اݙو آؤ پئے سیڑھی کنے۔ یا اللہ خیر، ڈھے تاں نہ پوسوں یار۔ خوف آیا کھڑے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ اتنا لمبی۔ بس۔ گھنو، پٹرول گھنو تساں۔ میں فٹنگ کروا گھناں، تساں پٹرول گھنو۔ ماشاءاللہ سئیں موٹر سائیکل فائنل تھی ڳئی ہے، کاکے سئیں نے موٹر سائیکل گھن ڳئے تے سئیں مبارکاں تھی ڳیاں سئیں سوہݨا۔ کک مارو، بسم اللہ پڑھ تے مارنے کک۔ بسم اللہ پڑھ، پہلے بسم اللہ پڑھو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے سئیں بک مل ڳئی سئیں، ٹھیک ہے؟ ٹھیک ہے، فائنل تھی ڳیا۔ ماشاءاللہ سئیں بک بھی مل ڳئی ہے، شیشے شیشے لڳ ڳئے، ماشاءاللہ بڑا خوش ہے عمران بھائی، اللہ پاک میاں تیکوں نصیب کرے سئیں، اللہ سئیں۔ ہاں، نہیں لڳدی کک، جوان کنے کک نہیں لڳدی۔ ریس نہ ݙے یار۔ ریس نہ ݙیو نا، ریس نہ ݙیو۔ ہاں، ݙٹھے پہلوان آ ڳئے ہن، ماشاءاللہ۔ کیا بات ہے سر۔ مطلب تہاکوں بندہ نال گھن تے ونڄے میں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ماشاءاللہ بہت پیاری پٹی ہے سئیں، اور خاص کر جیڑھی بلیک موٹر سائیکل ہے نا 125، بڑی پیاری پٹی ہے ماشاءاللہ، بہت پیاری لڳدی ہے۔ اچھا سئیں، انہاں کوں مٹھائی ݙیو، مٹھائی ݙیو، ٻال کوں مٹھائی ݙیو، چا تے بس۔ سئیں غریب بندہ ہے۔ ہاں۔ اے تو ٹھیک ہے سئیں؟ ٹھیک ہے، ٹھیک ہے، خوشی ہے نا؟ سر، تہاکوں پتہ ہے اساں ݙیندے ہونے مٹھائی، تہاکوں پتہ تاں ہے؟ اچھا، تہاکوں پتہ تاں ہے نا؟ چلو سئیں، ہݨ موٹر سائیکل تلے ماشاءاللہ گھن چلو تے انہاں کنے بعد ول۔ میکوں چابی ݙے ݙیو میرے موٹر سائیکل۔ ماشاءاللہ سئیں، موٹر سائیکل ٻاہر ویندی پئی ہے سئیں۔ تے ہݨ سئیں ڄلدے پئے آں کاکے سئیں کول مٹھائی کھانے ہیں سئیں۔ مٹھائی بھل وی نہ کیا؟ نہیں، نہیں، نہیں۔ ہیں؟ سر، بڑی مہربانی سئیں، بہت بہت مہربانی سر، شکریہ۔ تے ہݨ ڄلدے اسیں اڳاں مٹھائی کھانے ہیں کاکے سئیں، ماشاءاللہ سئیں۔ ویو تہاکوں چیک کرو، ٹوٹل تہاکوں اتھاں شو روم ہی شو روم نظر آندے پئے ماشاءاللہ۔ ڄلو، میں اپݨی موٹر سائیکل لینا پیا، تساں اپݨی موٹر سائیکل، ٹھیک ہے؟ السلام علیکم۔ بسم اللہ سئیں، بسم اللہ۔ اور میرے ماموں، کیا حال ہے؟ کیا حال ہے؟ ٹھیک ہے؟ چائے پیے گے بوتل؟ نہیں، نہیں، کچھ حکم کرو۔ نا، یہ بات غلط ہے۔ ماشاءاللہ جی، ساݙے اے دوست ہن سئیں، ماشاءاللہ شجاع آباد دے، شجاع آباد دے ڈان ہن سئیں، ڈان شجاع آباد دے۔ شریف آدمی ہم جناب۔ ماموں طبیعت بیٹھو۔ سے ٹھیک ہے؟ الحمدللہ۔ بیٹھو۔ نہیں بس۔ کیوں؟ جلدی ہے سر۔ وہ کہاں جلدی؟ چائے منگوا۔ بس جا رہے ہیں یار، آگے، نہیں، آگے نہیں۔ کام ہے یار ذرا سا۔ ارے چائے پی لو یار، دوبارہ۔ اے دوستو، اساں دی ماشاءاللہ اتھاں جس ٹائم آؤنا پوشش وغیرہ دی دکان ہے بھائی جان دی، ݙیکھ سڳدے وے سئیں۔ اے ٹوٹل تہاکوں وی آئی پی پوشش لڳ رہا ہے، لیدر، کپڑا، مکمل پوشش، موٹر سائیکل دی جیڑھی پوشش ہوندی ہے۔ اساں اتھاں آ تے پوشش وغیرہ کروینے ہیں اور گپ شپ لینے ہیں انہاں نال۔ اور ٻئی ڳالھ ہے، ساݙے ملݨ سار دوست ہن، ہن ملتان دے۔ شجاع آباد کوں ہیں ٹائم بڑا خراب کیتے۔ اچھا۔ جا لیا تین کپ چائے۔ کتنے؟ تین کپ چائے۔ بیٹھو بھائی جان۔ آدھے سئیں چاہ پہلے پی گھنو ساݙے کول۔ چائے کے بغیر جانا نہیں دینا ماموں کو میں نے اپنے۔ اچھا، تساں اگر پوشش کرواوݨے ہو نا کݙاہیں، ٹھیک ہے نا، تساں بھائی جان کول آوݨا، ٹھیک ہے؟ Okay, okay. نویں موٹر سائیکل پوشش جݙݨ کراوݨے بھائی جان کول آوݨا۔ Okay, okay. نہیں۔ گھنو سئیں، گھنو۔ گھنو سر۔ بیٹھو، بیٹھو۔ ماشاءاللہ سئیں عمران بھائی مٹھائی کھویندے پئے، دوستو، اگر تساں وی کھاوݨے سئیں، آ ونڄو سئیں۔ زیادہ اس ٹائم۔ کہاں جاؤ گے آپ؟ کھانا کیا نہیں کھانا آپ نے؟ نہیں، نہیں، کھانا شانا نہیں، بس کمال مہربانی، آپ نے چائے پلا دی، مٹھائی کھلا دی، مٹھائی تو خیر اس نے کھلائی ہے، تو نے تو نہیں کھلائی نا۔ میں تو کھلایا تھا ماموں یار، آپ کو منع کی؟ بس اس ٹائم اجازت مانگتے ہیں آپ سے، بس پھر جاتے ہیں یار، بس کیا ٹھیک ہے۔ خوراک لے کے آئے؟ ہاں۔ اچھا، سین اے دوستو کہ ماشاءاللہ عمران بھائی کوں روانہ کیتے سی ملتان توں، کیونکہ انہاں نے ملتان ونڄݨا ہئی۔ تے ہݨ نوید بھائی کول وی ماشاءاللہ اجازت منگدے پئے ہیں۔ اینے ویلے کافی لیٹ تھی ویسوں اساں، ویڈیو دا کریندے پئے ہیں اینڈ۔ تے امید ہے کہ تہاکوں ساݙی ویڈیو پسند آئی ہوسی۔ اگر تہاکوں ساݙی ویڈیو پسند آوے، ساݙے چینل کوں لازماً سبسکرائب کریسو، بیل آئیکن آل تے لازماً پریس کریسو تاکہ ساݙی آوݨ والی ویڈیو تہاکوں جلدی نال میسر تھی ونڄے انشاءاللہ۔ نیکسٹ ٹائم، نیکسٹ ویڈیو نال تب تک اللہ حافظ۔